سنگت رک ویسو، ویڈیو کوں تے نہ کریسو، ویڈیو کوں پورا ݙیکھسو۔ تاں اے میرا طالب علم کھڑے، جیڑھی نماز وتر دے وچ دعائے قنوت آندی ہے، تہاکوں سݨیندا پئے، ایں کنوں سݨو، ایکوں اڳوں تے شیئر کریسو، جنہاں لوکاں کوں یاد کائنی، او لوک ایکوں یاد کریسن۔ تاں میرا پیارا، ایکوں لازم اڳوں تے شیئر کریں۔ اگر تیکوں یاد ہے تاں ݙوجھے کوں لازم شیئر کریں دیا۔ رکیں، سݨیں۔ اللهم إنا